2021 c'est la technologie qui règne. Certainement, aujourd'hui, on a beaucoup d'appareils de connectés. On a la connectivité entre les appareils, les smartphones, etc. Nous avons peut-être comme un produit révolutionnaire, ben c'est balayé, on a un majeur, on saura où est-ce qu'on s'est demandé et on doit le démocratiser à ta fédère. À la fin, il y a mais ça a des problèmes que l'intéressement, le vaf, le clit, le clitish, le régime et ainsi de suite. Hein, quoi? Donc, aujourd'hui, on a un appareil personne, misine, connecté avec une application, fait téléphoner, na, ben je n'aurai donc pas suivi, m'terna. سمنا ضعفنا عندنا شي مشكل بارابور للماس نتاعنا غريسوز اكسيتيرا دونك اليوم البيس بيرسون امبيدونس متر كونيكتي دو لا مارك تيرايون سمارت كونيكت ان غري يا سيدي يا سيدك باش نحكي لكم اللي حكيته مايس الكل باش نحاول نسهلوا يا سيدي يا سيدك هذا ميزان كونيكتي بالتليفونات نتاعنا نصور تو الناس الكل اللي تبعوا فينا باش ما نقولوش 100% نقولوا فوق 90% من الناس اللي تبعوا فينا عندهم ان سمارت فون كونيكتي دونك فما اون ابليكاسيون vous êtes dans l'obligation باش تابطوها باش نجموا نتبعوا لو بروغريسيون نتاعنا كو سوسوا اللي هي ايمن الابليكاسيون اسمها ويلنس كوتش هيلث دونك ويلنس Coach Health, c'est l'application Our Hajj, c'est comme tu as. Et après, vous vous connectez à la mise en interne. Bien sûr, ça a des indicateurs, je t'ai dit, misaine, etc., autour, etc. On va t'ai les objectifs interne. Vous voyez, tu as la progression, tu as un objectif sur un mois ou sur deux mois, court, moyen ou long terme. Vous voyez, tu as le bien. La mise en interne, c'est ça, il y a un bilan complet. Il y a l'IMC, l'indice de masse corporelle. Il y a la masse graisseuse et les mangeaux de Felbden, il y a la masse hydrique, la masse musculaire ou la masse osseuse. Déjà, c'est un bilan. Généralement, on a un nutritionniste ou un spécialiste, il y a un bilan dans ce sens. Ou le mise interne est un bilan. الحاجه الباهيه ايمن سي كو آه على الابليكاسيون تنجموا تدخلوا وتحطوا لوبجيكتيف نتاعكم قداش تحبوا تطيحوا مثلا في الميزان ولا قداش تحبوا تزيدوا في الميزان تحطوا لوبجيكتيف وتقعدوا تتبعوا بالابليكاسيون تعطيكم نصايح وتقعدوا تتبعوا اون طون ريال بالابليكاسيون هذايا بيان سور تقعدوا كل مره تعاودوا توزنوا رواحكم باش تثبتوا اسكو وصلتوا لوبجيكتيف ولا لا اكزاكتومون سكون ابل ان كوتشينغ ديجيتال اليوم الناس الكل بتبيع avec la révolution internet application et ainsi de suite كلها connecté exactement الناس كلها connecté en plus l'avantage نتاع الميزان نتاعنا هذا اللي تنجم تكونيكت عليه جوسكا حتى ل 8 تليفونات 8 تليفونات ولا دي تابلت ولا اللي هو دونك الماكينه نتاعنا connecté كما قال ايمن تخدم بالبيل توزن كيلو 300 لونها كما نشوفوا ان تري تري بو غري وفيها لي بلاك هذوكم ميتاليزي علاش فيها لي بلاك ميتاليزي نجاوبك عليه جينيرالمون بيسكو سي ان اباري كونيكتي يلزم القياس ولا كي نطلعوا اون فيت على الميزان تاعنا جينيرالمون لازمنا نكونوا بينيو اي بيان سور باش نجم تعطينا هاي الكونيكتيفيتي نتاعها وتبدا تقيس لك الماس اوسوز ماس غريسوز لي ام سي ولا الماس هيدريك اكسيتيرا دونك هذاك علاش ميتاليزي اي دونك تخدم على اغلب التليفونات كو سوسوا دونك اندرويد ولا اي او اس تنجم تكونيكتي حتى ال 8 اباري و بيان سور ما عليكم كان تيليشارجيو لابليكاسيون اللي تخدم معاها اللي هي ويلنس كوتش هيلث Voilà, Wellness Coach Health, c'est l'application qui nous permet de faire un coaching digital. Tu as deux semaines, tu as deux semaines, tu as deux semaines, la progression, tu as deux semaines avec un coach professionnel. Que ce soit avec la possibilité de faire un coach professionnel ou elle, à travers l'application, tu as des conseils, tu as des conseils, tu as des conseils. Tu as l'objectif. Exactement, tu as des conseils, tu as des conseils, tu as des conseils, tu as des conseils, tu as des silhouettes, etc. De toutes les façons, je pense que c'est certainement que c'est un bon ديل هكاك في الدار تنجم تقيس وتتبع اش عملت ما عملتش اون بلوس داخل علينا صيف لازمنا نتبعوا قول لروحك يا ايمن داخل علينا صيف قول لروحك مع السلامه اليوم باش نحكيو على تيغايون تيغايون اي اون مارك فرونسيز عندها دي برودوي دو كويزين وبرشا حاجات اخرين اون بلوس عندها دي برودوي دو بيان اتر كيما الايزي كير باهي اليوم باش نحكيو على لامبيدونس متر هو اون ديغي عندك ميزان معاك في الدار الميزان هذايا فيه اربع حاجات نجم توزن بها اللي هي باش توزن الماس مسكولير قداش عندك ميسكول في بدنك والماس غريسوس قداش عندك بورسنتاج نتاع غريس اللي هو شحام في البدن وفيها الماس اوسوس قداش عندي البورسنتاج تاع العظام تاعي قداش يوزن والاخرانيه اللي هي ماس ادريك اللي هي اللي نقولوها نحنا الكل يقول لك ريتونسيون دو قداش عندي
تو نتاع ماء شدت في المسكول نتاعي. بالابليكاسيون اللي هي تيرايون ويلنس كوتش تيليشارجيها على تليفونك اندرويد ولا اي او اس، تبع بها الماس نتاعك سواء كيما قلنا غريسوز ولا ماس مسكولير والا ادريك ولا الماس اوسوز مع ريجيم نتاعي. ويلفو با اوبليي ديما عندنا عام غارانتي على كل برودوي نتاعنا. لامبيدانس ميتر تيرايون موجود على ميركادو بوانتين وتنجمو تكمانديوه ب 189 دينار. توا عليك بالبيس بيرسون دونك دو لا مارك تيرايون، نحب جوست نفكركم اللي هو فيه غارونتي عامي. دونك تلقاوها بيان سور سور لو سيت ميركادو بوانتين، تدخلوا على الروبريك ميركادو تي في، تنجموا تعديو كوموند والا زاد تنجموا تكلمونا على نمرو تليفون 31 333 666 وينجموا يوصلوه لكم بيان سور حتى لباب الدار.